کیڑھی شرع دے ملاں ڳل کرݨے، اے شرع نال فقیر دے رہے ہوئے۔ تینوں اپݨی شرع دی ملاں، او سانوں یار مناݨے دے پئے ہوئے۔ اے دوزخ حرام۔ اساں پندے آئے پر ہک دا در۔ ہائے، ہائے، ہائے۔ اساں پندے آئے پر ہک دا در، ہر در درسال نہیں پندے۔ اساں ہجر فراق دی شب پندوں، کوئی ہیرے لال نہیں پندے۔ واہ۔ اساں پندوں پیت پجاری ہیں، کوئی دولت مال نہیں پندے۔ تے چم پیر گھنوں مزدور جݙاں، وت کئی کئی سال نہیں پندے۔ واہ، واہ۔ اے عاشق نچدا اے، عشق نچاوے، عاشق نچدا اے، پئے جاندا اے رولا۔ او نچ کے یار مناوے عاشق عشق دا، عشق دا پا کے چولا۔ نگاہوں میں وہ مستی نظر آئی، ہر ایک بلندی بھی پستی نظر آئی۔ بہلول نے بیچی تو کبھی حر نے خریدی، مولا تیری جنت بھی سستی نظر آئی۔ تو پھر اس نے خط لکھا تھا باقاعدہ، انہوں نے ایک خط لکھا ہوں بس کہ جناب میرا خرچہ ختم تھی ڳئے۔ امام وقت آکھے ایویں کر بہلول، اے جنت چ مہر بݨا کے ویچ گھدا کر تے اپݨا خرچہ چلا گھدا کر۔ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں اور عبدالعزیز ساجد والی سائیڈ تے آسوں۔ انہاں کولوں اڄ کوئی سرائیکی کلام سݨدے ہیں۔ سرائیکی دے کلام، کیونکہ پنجابی وی اساں انہاں دے کول سݨن، اردو وی سݨن، اور اڄ انہاں دے کول کوئی سرائیکی کلام وی سݨدے ہیں۔ جی سر۔ سر، ایسا ہے کہ سرائیکی الحمدللہ میرا وسیب ہے، میں اچھی سرائیکی بول بھی لیتا ہوں، آپ کا پروگرام بھی سرائیکی میں ہی کر سکتا ہوں، اس پہ گرپ ہے میری۔ مزدور نام کا ایک شاعر ہے، پرلی سائیڈ کا، ڈیرہ غازی خان سائیڈ کا، اس کے ایک بات مجھے یاد آ گئی۔ اوں آکھیا کہ اساں پندے آئے پر ہک دا در۔ ہائے، ہائے، ہائے۔ اساں پندے آئے پر ہک دا در، ہر در درسال نہیں پندے۔ اساں ہجر فراق دی شب پندوں، کوئی ہیرے لال نہیں پندے۔ واہ۔ اساں پندوں پیت پجاری ہیں، کوئی دولت مال نہیں پندے۔ تے چم پیر گھنوں مزدور جݙاں، وت کئی کئی سال نہیں پندے۔ واہ، واہ، واہ۔ تو باقی اگر آپ اس سے ہٹ کے، اگر اساں ݙیہدے ہیں، ایں توں ہٹ کے ݙیہدے ہیں ہک ڳالھ کوں، تے شاکر شجاع آبادی ساݙے علاقے دا جیڑھا ہے ماݨ ہے، مہاندرا ہے۔ میں آہداں کہ کجھ لوگ تے اے وی آہدن کہ او اس دور دا اقبال ہے۔ تے اوں بڑی ہک پیاری ڳالھ کیتی ہے کہ ہک واری نجف دے شاہ توں پن ونڄ، ہک واری نجف دے شاہ توں پن، ہک واری پن وت ول ونڈ ٻیٹھا۔ جیڑھا بندہ ہک واری اوں در توں پن گھندے، میرا آخری پیغام وی اے ہے، میری ڳالھ وی اے ہے۔ ہݨ او ڳالھ کردے پئے ہن حضرت بہلول سرکار دی۔ اے دیوانہ آل محمد ہئی، ہارون رشید دا کزن ہئی۔ جدوں ڳالھ آندی ہے تے وت رکیا نہیں ویندا، وت ݙساوݨی پوندی ہے۔ قاضی القضاۃ ہئی، قضا دے فتوے ݙیندا ہئی، تے ہارون آکھیا توں امام جعفر صادق علیہ السلام دے قتل دا فتویٰ ݙے ݙے۔ او چھپ لک کے انہاں دے کول آ ڳئے۔ اور انہاں آکھیا، سرکار، اگر میں فتویٰ نہ ݙیواں تے وت میری نوکری نہیں بچدی، ݙیواں تے وت میری عاقبت ویندی ہے۔ آپ نے آکھیا، ساݙی محبت تے جنون اختیار کر۔ انہیں جنون اختیار کیتا تے وت بہلول جیڑھا ہئی، صراط الثریا تک ویکھ سڳدا ہئی، وچھڑیاں نوں ملا سڳدا ہئی، ٹوٹیاں تقدیراں جوڑ سڳدا ہئی۔ وت بلال جیڑھا بہلول ہئی، او حضرت بہلول ہک مکمل جیڑھے ہن، اس ویلے او ولی بݨ چکے ہن۔ ایں واسطے اردو شاعر نے آکھیا ہئی نا کہ ملنگوں کی نگاہوں میں وہ مستی نظر آئی، ہر ایک بلندی بھی پستی نظر آئی۔ بہلول نے بیچی تو کبھی حر نے خریدی، مولا تیری جنت بھی سستی نظر آئی۔ تو پھر اس نے خط لکھا تھا باقاعدہ، انہوں نے ایک خط لکھا ہوں بس کہ جناب میرا خرچہ ختم تھی ڳئے۔ امام وقت آکھیا ایویں کر بہلول، اے جنت چ مہر بݨا کے ویچ گھدا کر تے اپݨا خرچہ چلا گھدا کر۔ وت زبیدہ محل خریدا، وہ لمبا واقعہ میں نہیں کرنا۔ میرا آخری پیغام یہ ہے، رضوان بھائی، میں آخری ڳالھ ایہا کرݨی ہے کہ اگر اساں ترقی چاہنے ہیں، پاکستان دا استحکام چاہنے ہیں، معیشت دا اسی جیڑھا ہے اپݨی نوں اس ڈیفالٹ ہوݨ توں کڈھݨا چاہنے ہیں، تے ہکا در ہے جیڑھا ساکوں کڈھ سڳدا ہے، ساکوں تعلیمات آل محمد تے عمل کرݨا ہوسی، سانوں اوں در دے اتے اپݨی اس جبین نیاز کوں جھکاوݨا ہوسی۔ کیونکہ میں ہکا شعر پڑھ کے اس ڳالھ دا خاتمہ کرساں کہ ہک بہت وݙی قرآن پاک دی آیت مشہور، شعراء آفاق آیت ہے، "واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا"، اس کی رسی کو مضبوطی سے پکڑے رکھو اور کبھی تفرقے میں نہ پڑو۔ جب معصوم سے پوچھا گیا کہ یہ اللہ کی رسی کیا ہے، تو انہوں نے کہا تھا، "نحن حبل اللہ، ہم ہی اللہ کی وہ رسی ہیں۔" اس بات کا اختتام اسی بات پہ کروں گا کہ دہلیز اہل بیت سے کر کے سوال مانگ، جس چیز کا ہو دنیا میں ملنا محال مانگ، جنت نہ مانگ، مانگ زیارت حسین کی خیرات مانگنی ہے تو پھر بے مثال مانگ۔ وما علینا الا البلاغ المبین۔ جی بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن عبدالعزیز ساجد، ڈبل ایم اے، ایل ایل بی، اور یقیناً اے ایل ایل بی جیڑھی ہے، اے ساکوں جݙݨ مطلب ݙسݨی پوندی ہے تاں لوگ ہک دفعہ حیران تھیندن کہ کیا ایل ایل بی صرف ایہے کلھے؟ نہیں ناظرین، جیڑھے دور دے وچ انہاں نے ایل ایل بی کیتی ہے، اوں دور دے وچ ٻہوں گھٹ لوگ ہن جنہاں کوں ایل ایل بی نصیب تھیندی ہے۔ ہݨ تے ایل ایل بی توں وی کم اڳاں ٹپ ڳئے۔ ہݨ اساں سائیں ظہور اقبال والی سائیڈ تے آسوں، انہاں کولوں آخری ہک کلام وی سݨسوں اور اوں توں بعد آخری پیغام وی گھنسوں۔ تے ول زندگی نے وفاواں کیتیاں تے تہاݙیاں ساݙیاں ملاقاتاں ضرور تھیسن۔ اگر مر ڳئے تے اپݨیاں سوہݨیاں دعاواں چ یاد رکھیسو تاکہ ساݙی روح جیڑھی ہے او سکون وچ رہے۔ تاں جی۔ کلام سݨاواں؟ جی بالکل، کلام۔ جی کلام آیا تازہ۔ او کیڑھی شرح وے ملاں بڑا ڳل کرنا۔ میں ترزو لئی، میں ملتان آیا نا تاں پاروں۔ او کیڑھی شرح دے ملاں ڳل کرنا، اے شرح نال فقیر دے رہے ہوئیے۔ تینوں اپݨی شرح دی ملاں، او سانوں یار مناݨے دے پئے ہوئیے۔ اے دوزخ حرام نہ مومناں تے، تے ڳل پاک قرآن چ کہی ہوئیے۔ نچ کے یار مناندے عاشق عشق دا، عشق دا پا کے چولا۔ نچ کے یار مناندے عاشق عشق نچاوے، عاشق نچدا ہے۔ عشق نچاوے، عاشق نچدا ہے، پے جاندا ہے رولا۔ او نچ کے یار مناوے عاشق عشق دا، عشق دا پا کے چولا۔ ولی کرام دی دھرتی ملتان شریف، شاہ شمس تبریز، اولیاء اللہ، انہاں دے وچ ذکر آندا ہے۔ ہک شعر دے سݨیا ذرا توجہ۔ او بلھے شاہ کنجری بݨیا اوئے پیری گھنگرو پا کے، شاہ شمس نے یار منایا پٹھی کھل لوا کے۔ تپدی ریت نوں عاشق سمجھے مست ہوا دا جھولا۔ نچ کے یار مناوے عاشق عشق دا، عشق دا، عشق دا پا کے چولا۔ نچ کے یار مناوے۔ اڳے وی ڳل عاشقاں دی ہوندی، عاشق کملا، رملا، بھولا ہوندا ہے۔ کس طرح؟ معشوق دے اشاریاں تے۔ تے شاعر کی لکھدا ہے؟ ہاسیاں دے وچ لٹے جاندے ہوئے عاشق لوک سودائی۔ عشق جنہاں دا دین تے مذہب، عشق انہاں دی کمائی۔ تن من دھن وار دیندے نے، نہیں رکھدے اولا۔ ہائے نچ کے یار مناوے عاشق، عشق دا پا کے چولا۔ نچ کے یار مناوے۔ او جس تن اندر عشق سماوے، جس تن اندر عشق سماوے، چین ذرا نہ آوے۔ عشق دے لٹے وچ جنگلاں دے وکھری جھوک وساوے۔ وچ ڳلیاں دے عاشق پھردے ٻڈھی وانگ پٹولا۔ نچ کے یار مناوے عاشق عشق دا پا کے چولا۔ آخری فقرہ جی۔ میرے تن وچ میرے یار نے عشق دے ڈیرے لائے۔ میرے تن وچ میرے یار نے عشق دے ڈیرے لائے۔ بھائی ظہور اقبال نے او گیت عشق دے ڳائے۔ اساں تے ڄاݨا ہے در یار دے، نہ کر دل توں ہولا۔ نچ کے یار مناوے عاشق عشق دا پا کے چولا۔ نچ کے یار مناوے۔ نچ کے یار مناندے عاشق عشق دا پا کے چولا۔ آخری پیغام گھنسوں سائیں ظہور اقبال صاحب کولوں، لیکن اوں توں پہلے بلھے شاہ سرکار دا ہک شعر میکوں یاد آ ڳئے کہ اڳ پاݨی دا جوڑ وی کوئی نہیں، اڳ پاݨی دا جوڑ وی کوئی نہیں تے دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں۔ اڳ پاݨی دا جوڑ وی کوئی نہیں تے دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں۔ اکو ہووے چنڳا اے بلھیا، بہتے سڄݨاں دی لوڑ وی کوئی نہیں۔ سائیں جی، آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو جھوک ٹی وی دے حوالے نال؟ کیونکہ جھوک ٹی وی پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے۔ میں پروگرام دے آخر وچ ول تہاݙا شکریہ ادا کریساں، تہاݙیاں محبتاں ہن کہ ملتان دے وچ بڑے بڑے لوگاں دے نال تہاݙا تعلق واسطہ، لیکن اوندے باوجود وی تساں جݙݨ وی مدینۃ الاولیاء ملتان شریف آندے وے، تساں ساکوں عزت بخشیندے وے، ساݙے نال وقت گزریندے وے، ساکوں مطلب ٹائم ݙیندے وے، گپ شپ لاوݨ دا، پروگرام ریکارڈ کرݨ دا، تے بڑا سارا پیار کریندے وے۔ آخری پیغام کیا ݙیسو؟ جی، آخری پیغام ہے سبھی سݨݨ آلیاں نوں، در بتول توں علاوہ کوئی در نہیں، در بتول توں علاوہ کوئی در نہیں، کیونکہ خود خدا نے فرمایا، میرے پاس ہے ہی کچھ نہیں، جیڑھا وی آ مولا نے لے لیا۔ تو اے پیغام سی کہ جے منݨا چاہنا ہے ملے جنت، تے در مل پنجاں تے 12 دا، اس در توں علاوہ ٻیا کوئی در نہیں۔ اور دوسرا، شکریہ ادا ہے اس ڳل دا، میں لکھ لکھ شکر کرنا اور آپ دیاں محبتاں دا جی، جھوک ٹی وی دا، کہ جنہاں نے سانوں پیار کیتا ہے اور محبت نال بلاندے نے، اسی وی حاضر ہو جانے ہیں، اسی محبتاں لےجیاں دے تابعدار ہیں۔ ٹھیک ہے جی۔ اور جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، اپݨی عادت دے مطابق آخر اچ اپݨے ہک کلام دے نال، ایں الفاظ دے نال، ایں فقرے دے نال، شاکر شجاع آبادی صاحب دے اے فقرے میری انرجی ہن، میکوں ٻہوں زیادہ پسند ہن، پتہ نہیں کیوں پسند ہن۔ اور یقیناً میں سمجھدا کہ انہاں فقریاں توں بعد میری انرجی ودھدی ہے، میرا سفر ودھدا ہے، میرا خون ودھدا ہے۔ تاں انہاں فقریاں دے نال اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔